Bonjour. Maintenant, نحاولوا نشوفوا des trois parties miniatures. OK. أولا نشوفوا la partie le mat étouffé في la défense Caro-Kann. Deuxième partie في le combi Budapest. Troisième في l'ouverture anglaise typique. OK. Donc نبداو la première partie mat étouffé في la défense Caro-Kann. Donc les blancs ils ont joué E4. Donc C6 هذه هي الكاروكان C6. Par contre D6 هي البيك اللي شفنا. Donc il marque l'ouverture la défense كاروكان. دابا ما ندخلوش في لا تيوري ديال لي زوفرتور غير لو بروميير كو باش تعرفوا لي نوسيون لي زوفرتور هذه تتسمى كاروكان. اوكي. دونك كافالي F3 D5. Très bien. Cavalier C3 D prend, cavalier prend. Donc l'échange. Toujours le centre. Cavalier D7 Dame E7. نورمالمون لا دام ما تتلعبش في الديبي د لا بارتي تلعبوا بلي بيس مينور فو كافالي. دونك هذا بالنسبه لان ديبيتون في العود اللي يخرج لو فو لعب بلا دام هنا. اوكي سون دي مينياتور هادو شوفوا. دونك هذا اوليو يلعب هاد لو كافالي يجيبوا له هنا للدي 6 لعب لوطر كافالي بكافالي جي اللي جا للدي 6 دار اون ايرور. دونك هنا دار لي اشاك مات. بوركوا مات ايتوفي اون بو با بروندر اون بو با انتربوزي اون بو با فوير. ميمكنلكش تاخذ بهاد لو بيون اكوز دو كلواج. لا دام مكلويه هاد لو بيون ميمكنلكش تاخذ هاد لو كافالي. دونك المات ايتوفي مخنوق. اوكي جو ريبيت. نحاولوا نشوفوها. Donc, la défense Caro-Kann, ok. Ok, E4, C6, c'est la Caro-Kann. Cavalier F3, D5, cavalier C6, toujours l'occupation centre au développement des pièces mineures, cavalier ou les faux, ok. Donc D prend E, cavalier prend E. Très bien, échange logique. Donc dans le cavalier D7, D7 a déjà dame E7, ok. دونك هذا لعب بهاد الكافالي هنا. دونك هذا جا لي اشاكيمات كلوي مخنوق. دونك غنشوفو لا دوزيام بارتي اللي في الكومبي بودابست. كومبي بودابست دي 4 كافالي اف 3 سي بودابست دي 4 كافالي اف 3 اوكي سي 4 البودابست سي 4 المارك بودابست اوكي او 5 اوكي دي برون او 5 سو خلى لي هاد لو فو هاد لو بيون جا الكافالي الجي 4 باش ياخذ لو فو ديالو اوكي. الاخر جاب لو فو بور بروتيجي هاد لو فو اللي في او 5 ما يمكنليش ياكل لحقاش كاين لو فو اوكي صافي لوجيك فو جاك. الاخر دار كافالي سي 6 كافالي سي 6 دونك كافالي اف 3 دونك ديفلوبمون ديال لي بيس مينور كافالي سي 6 كافالي اف 3 فو بي 4 اشاك. دونك جاب دار لي اشاك هنا. هذا جاب هاد لو فو هاد الكافالي بروتيجي ما جابش هذا لحقاش هذا ديجا خارج قريب لو سونتر خصو يديفلوبي دوزيام بيس مينور ديجا ديفلوبي الاولى يحاول يخرج حتى هادي. دونك خرج الكافالي دونك الى بروتيجي ليشاك اوكي بانتربوزي هادي بروتيجي ليشاك بانتربوزي اوكي تري بيان. دونك دار دام او 7 دابا العكس اللي ولا يديروا ايشاك كيما ماشي لي بلون دار دام او 7 تري بيان ا 3 هذا جا لهنا هنا البياج. هذا مشى اش دار اللي دار ا 3 دار كافالي جي مشى ل او 5 كافالي جي هذا اللي جي خدا او 5 ها هو اوكي خدا او 5 اوكي. هذا طمع خدا لو فو دونك لي نوار يزون ساكريفي اون بياس خدا لو فو اوكي تري بيان. دونك اش دار الاخر كافالي دي 3 اشاك مات تا هو مات على توفي غير بمقلوب. دابا درنا بلي نوار قبيل درنا بلي نوار بلي بلون دونك مخنوق يتوفي ما يمكنناش ناخذوا هاد الكافالي حقاش كاين الكلواج حقاش لا دا يمكن لي تاخذ لو فو فويغ انتربوزي بروندر ما كايناش دونك اشاك مات. جو ريبيت ok ok je répète donc c'est Gombi Budapest D4 cavalier F3 C4 il marque Budapest C4 ok E5 donc خلى لي هاد لو بيون هنا بدات لا مينياتور. دونك كافالي G4 جا لهنا باش يرجع البيون ديالو هذا جا حما اوكي. كافالي C6 ديفولبمون ديال لي بياس مينور كافالي F3 سي لوجيك فو بي 4 ايشاك. دونك في العود اللي يجي يبروتيجي بهذا خرج اون اوتر بياس مزيانه ما خصو يخرج لي بياس مينور ما يخرجش غير وحده. هنا لعب هذه بقات ناعسه دونك خصو يخرج لو كافالي. دونك هنا دار انتربوزيسيون فويغ ليشاك دار انتربوزيسيون غطى اوكي. دونك دار دام او 7 دابا لي نوار اللي يديروا ايشاك دام او 7 ما يديروا ايشاك كيموت. هذا جا دار ا 3 البياج داكو خلى لي لو فو
اوكي جا دار كافاليي اللي في الجي فين مشى برون او 5 اوكي كافاليي اللي في الجي برون او 5 تري بيان هذاك لا خدا اوكي هذا جا دار ليه échec et mat cavalier d3 échec et mat étouffé مخنوق peut pas prendre à cause donc c'est logique ok alors نشوفوا la troisième partie la dernière في la miniature il y a l'ouverture anglaise ok C4 هذه l'ouverture نماركيوها ب C4 C4 E5 E5 cavalier C3 cavalier F6 toujours contrôler le centre ديالنا ok F6 cavalier F3 développement des pièces mineures cavalier C6 ok هنا سي تيبيك هاد اللعب دونك دار جي 3 تيخرج لو فوق كافالي D4 كافالي D4 كافالي D4 جا لهنا هاد الكافالي جا لهنا D4 اوكي هذا هو البياج اللي كاين دونك كافالي خدا E5 اوكي خدا E5 كافالي خدا E5 دونك دام E7 جات لهنا دونك كافالي D3 رجع لهنايا باش مشات ليه هاد بغا يحيد الكافالي ديالو D3 هذا جاب كافالي F3 échec et mat ok donc on peut pas prendre le cavalier avec le pion E2 à cause du clouage ديال هذا ما يمكنش ناخذو هنا لحقاش لا دام كاينه دونك هذا لو بيون الي كلوي مات étouffé مخنوق on peut pas fuir ما يمكنش ناخذو interposer ما كايناش échec et mat donc je répète pour la dernière fois c'est la troisième partie miniature la défense anglaise ok début anglaise C4 ديال anglaise E5 cavalier C3 cavalier F6 cavalier F6 cavalier F3 toujours développement des pièces mineures cavalier C6 كلشي يلعب على لو سونتر اوكي دونك هنا دار جي 3 باش يخرج لو فو ديالو ديفلوبي لي بيس ديالو هذا دار كافاليي دي 3 كافاليي دي باردون دي 4 فوالا سي سا كافاليي دي 4 هو جابو هنا كافاليي دي 4 cavalier D4 oh très bien donc après cavalier D4 le cavalier il a pris le pion E5 donc جاب la dame هنايا ok dame E7 donc دار cavalier D3 هذا الكافالي ديالو هنا D3 ok دار cavalier D3 الاخر دار cavalier F3 échec et mat peut pas prendre à cause du clouage étouffé مخنوق échec et mat merci